خواجه نن کرینک مثال بلوچ تا پای خاکن درست بلوچ کری بسون عربستان درست عربستان بسون سوریه غم دانگ بسون عراق دانگ بلوچ کری کل کی طایفه بلوچ کی پرخف دا فک زیزیه فک دا بلوچ کری کل کی باون ماری و دواره کری بلوچ کری دونو گراسی که بلوچ بنیاتن کری بلوچ تاریخی وراسی دا کندهار ارغنداو پنجوایی زنداور وادی سیستان بلوچستان تا کرمان بازمان بمپور چابار کنرک دادر سیبی تشاپور چاکر سند علاقه اسکن کنا خواجه کرے دارے 63 سال میر چاکر باچی کرے وورم پد کرے 14 سال سنجرانی باچائی کرے ہم کرے بلوچ سے وورم پد کرے مینگل 22 سال باچائی کرے کنا خواجہ ووم بلوچ سے پشت کل رند برک کل بلوچ نے بنیاد کرے پشت رند دا سے غافلو جاہلو بندق سے پائے کہ دا پلانی زی آخر وہ افق صاحب بلوچ کرے اسی طائفہ سے نو تو بعدین ذکرہ نہ مارے ذکرہ اشائی مینگل نہ مارے مینگل کرے احمد نہ مارے احمد کرے ابراہیم نہ مارے ابراہیم کرے بلوچ نہ مارے بلوچ کرے آشم نہ مارے آشم کرے قریش نہ مارے قریش کرے عبدالخالد نہ مارے عبدالخالد کرے نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ میرمزہ صاحب نے علم دوارہ کرے بادین و جمال میرایت خان نہ مارے میرایت خان میر شاداد نہ مارے میر شاداد میر چاکر نہ مارے میر چاکر میر محمد خان نہ مارے میر محمد خان زنگانہ نہ مارے زنگانہ کرے بلوچ نہ مارے بلوچ کرے آشم نہ مارے آشم کرے قریش نہ مارے قریش کرے عبدالخالد نہ مارے عبدالخالد کرے میرم صاحب نے علم کہ نبی صلی اللہ علیہ وسلم نے کرے اللہ بلوچ کری سوریان بسونه آن دانا سوریا غم بسونه و ده پارا بدو انا جاگه پارا وڑا امال و بیبرگ و جاڑو و کمر و مزار و ومر و میرچاکر دات بابا کتن تو نیلومو بلوچ کل انا نسل انا بلوچ هم پیدا مسونه آن دا سکره بلوچستان کره پای خاک مسک بلوچستان خواهی تنا حق کی خواهی آن خدا بیل الملل گماری که انا علم تا تواری بینی انا علم خدمت کرک انا علم تا تنا قوم تی جمع کرک تنا علم تی جمع کرک انو پگا که ننیغ اسلام کل سختی خدا ننا ونما پرده کل تکی آن کل اسلام پرده کی انو پگا که داکا که بندغ کارا خاص سوریان جنگ کی انا افغانستان دا دیرتا یر سوریا کی سوریا غن موٹفرتا ایران موٹفرتا سوریا کی امیر جنگ کیرا بعد یا 100 میلیون تکتا یا 50 میلیون تکتا بندغ کار امیر باز کیرا باز زنده سلیرا دا کل ننا بدبختی دا فک دا اسلام جتای یا یہ اسلام جتای اسلام کرے کل سٹ ننو پایمال نناو نما بلوچستان کرے پایمالی دارا کراک ندوار پات کی کارتم تم صاحب دا ساور نقشہ تا کرے دا اول کندهار ارغنداوی پنجوائی زنداور وادی سیستان بلوچستان تا کرمان بازمان بمپور چابار کنرک دادر سیبی تشاپور چاکر سند علاقه اسکن دا دغار کرے بلوچستان دوارہ کرے دا بلوچستان تے 63 سال می چاکر باچی کرے 14 سال سنجرانی باچائی کرے 22 سال اسکن کرے مینگل باچائی کرے صاحب دا زیادو کم دوارہ قاضی اعظم ملک تا اوغان انتے جیڑا کہ پگدار کی یم اریٹک دا مثلا بلوچستان اوغان پوم افق صاحب اوغان کرے مثلے کہ وہ دے نتیجہ افق وہ دے ور دلو ولی نصیر خان اللہ خان سردار مدد احمد شاہ بلانوش ولی نصیر خان کی جنگ کرے رک گڑا احمد شاہ غازی بشمسک پارے کے ارست کے سجادی نصرائے سک یہ سردار کے گڑا ولی نصیر خان انا سرائے تے سک
آن ولی نصیر خان کے سرای تیسک وہ دے پر سردار صاحب وہ دے سردار کرے رکھ سرداری کرے بنیادم بلوچ نے پہ کس صف نہ افغان سر نے پیتائی پہ افغان سردار خا وہ سردار بنیاد کرے بلوچ نے سرداری بلوچ کٹا نے دا کوٹان پن کرے شالکوٹی آن افغانستان بنیاد نہ پن کرے لیلائے تاریخ ته لیلا تپسه ته داسې باز بندخ پک افغانستان پین ته لیلا صاحب کنتون کتاب سره تاریخی و 763 سال تاریخ سے ترے 80136 سال نه پی اره کنتون دا تاریخ تی د لغن کوټا غنی سنت خان کلاک دا تاریخ کو پیجا تو کا فسکن خواجه بس من نه وی نه